محنت کرو تے صحیح دل لائی تے کرو۔ صحیح۔ تے عقل آلی مزدوری کھاؤ۔ تے جیڑا نا اپنا خون پسینہ کڈی تے اپنی بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے اج ساڑے کول موجود ہے ساڑے بھائی عدیل صاحب، ساڑے عزیز ہے۔ السلام علیکم۔ تے اساں تساں نی انہاں نال اج ملاقات کرانے آں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک سر، اللہ خیریت ہے؟ ہور صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک سر۔ لگے ہو کم؟ جی ہاں۔ ہور سناؤ، صحت ٹھیک رہنی؟ ٹھیک ٹھاک سر، اللہ نا شکر۔ اچھا، اے کس نا کم ہے؟ جی، اے ماموں ہوراں نا ہے، اتھے ماموں رہنے پاروں آئے ہوئے تے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اے ماموں مجید ہور؟ جی ہاں، ماموں مجید۔ اچھا، اچھا، اے کوئی نالی بناسو کیا ہے؟ جی، اے پشت جی بس۔ اچھا، اچھا، اے پشت بس ہے۔ جی، جی۔ ٹھیک۔ تے اے بجری بنانے ہو پے؟ جی ہاں، بجری بنانے پے۔ صحیح ہے۔ جی۔ تے ہور کیا کوئی نیوز ہے؟ سر، انہاں نا چینل جیڑا نا سبسکرائب کرو، لائک کرو اور شیئر کرو۔ اے بہت اچھے بندے۔ بڑی مہربانی بھائی۔ تعاون کرو تساں۔ بڑی مہربانی ناظرین، اے آخنے پے ماڑے واسطے ہے کہ انہاں نے چینل کی سبسکرائب، لائک اور شیئر کرو۔ تے باقی اے آ کہ ہور کوئی پیغام دیسو ماڑے تکنے آلیاں کی؟ سر، محنت کرو تے صحیح دل لائی تے کرو۔ صحیح۔ تے عقل آلی مزدوری کھاؤ۔ تے جیڑا نا اپنا خون پسینہ کڈی تے اپنی مزدوری کرو۔ بڑی بات ہے، بڑی بات ہے بھائی۔ باقی اے تکو جی، بھائی ہور بنانے پے بجری۔ تے اے اتھے پشت جی بناسن نالی کوئی کڈی نے۔ اے کوئی پیپ بے آنے یا ویسے یا کوئی نالی؟ اے ویسے نالی ہے۔ اچھا، اچھا، ویسے نالی۔ تے اس نے وچ تے بجری باسو؟ جی، جی، اے ایاں پشت جی بناساں، سلوپ جی بناساں۔ تے اے وچ بھرن جاسی، اس نے بجری پئی جاسی؟ جی ہاں، اس میں بجری پیسی، اے بھرن جاسی۔ اچھا، اچھا، میں کوئی وچ پیپ شیپ باسو یا؟ نہ، پیپ نہ بانے سر۔ اچھا، اچھا، پیپ شیپ نہ بانے۔ صحیح۔ اے تاں ہے جی، اتھا اے بھائی ہور دسنے کہ اساں بجری بنائی تے اس جگہ اساں پشت باساں اے ساری۔ اے اتھوں اے اتھا اگے جی میں اے ساری او تکی سکنے ہو۔ اے ساری اتھا اے پشت پیسی ہے۔ تے بھائی ہور بجری لگے بنان۔ انہاں نی فرمائش وی سی کہ ماڑی ویڈیو تساں یوٹیوب اپر لاسو۔ تے میں آخیا چلو ضرور انشاءاللہ۔ کیاں نہ لاساں۔ ٹھیک ہے ناظرین، اساں ملنے آں ایک نئی ویڈیو نال۔ میکی دیو اجازت، اللہ حافظ۔